مرچی ما دا اوشتاتگیں تربت سول اسپتال ءَ۔ ما صرف یک پیغامے شمارا دیگ لوٹاں کہ باندا کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءِ نیمگا کشکلات ءِ سنگتاں، ایز اے والنٹیئری کشکلات ءِ باسکاں کہ یک جاگہ بوتگاں، اچھا یک پروگرامے، بلڈ ڈونیشن کیمپ اڈ داتا۔ ما درستاں گوں دستبندی کنیں، استاد عارف بلوچ، استاد شاہجان داؤدی مئے کرا موجود اَنت، ہم پیغام دیاں کہ باندا شہید چوک، کشکلات، پٹھانے کور، شینزدر، بینڈک اور چاسر ہرچی کہ نزدیک ورے مردماں، آپ ہم باندا ما شمارا ہوں۔ ما منتوار سعید جان ءِ کہ اے وڑیں پروگرامے کتگ، وھدے عوام مردم کہ تکلیف ءَ خون ءِ واسطہ۔ ما گوں مہلوک ءَ دزبندی کنیں کہ بیا ہاں اے پروگرام ءَ شامل بباں و ہما مریضاناں خون بدیاں۔ ما منتوار بیں کہ اے زندگی ءِ مسئلہ ایں۔ ہر کسی دست ءَ بوت کا باید ایں بے وترا اے پروگرام ءَ شامل بکن۔ منتوار بیں۔ منتوار سعید مگزار صاحب ءِ، انچو عارف بلوچ ءَ گوشت کہ باندا پروگرام یوگا ایں اور سنگتانی بایدیں یک انچیں جہد بی کہ مردم زندگی ءِ سوال ایں۔ درستاں چہ گیش ءَ چہ گیش ما بایدیں اے پروگرام ءِ توکا بہر بزیریں کہ مردماناں کسانیں کسانیں آئی زندگی رسی۔ سہب ءِ سرا 9 بجہ کشکلات ہائی اسکول ءَ درست وتارا ساڑی بکنیں، کشکلات ءِ سنگتاں مدد بکنیں تاکہ اے سماجی کاراں گیش ءَ چہ گیش ما وت کائیں انشاءاللہ۔ عارف بلوچ، استاد شاہجان المی ءَ وت کائیں انشاءاللہ۔ اے شریں کار، شریں کار، مردم ہوار، انشاءاللہ۔ انسانیت۔